واجہ دگہ یک سوالے ہستیں، مئے معاشرہ ءِ توکا منگنی ءِ جو است رجحان ہستیں، زاماتی منگنی کناں۔ اے سوال ہم دو حصہ کنی، یکے منگنی ءِ رجحان اسلام ءِ توکا رجحان ہستیں نیستیں یا کہ پیدا کتگی نی۔ دومی ایش اگر یکے منگنی کو، جنک بچکے منگنی کنائے مات و پتا، بلے پدا جنکارا محسوس بی کہ من اے مردگاں زندگی گوازین نہ کنی، اے مستقبل اگر لوگ واجہ من زندگی گوازین نہ کنی، اگر آ بلوٹی یلہ داں، یعنی ایشی منگنی ءَ پروشگ لوٹیت، آئی جو است قانون چی ہے؟ منگنی یک ایش انت کہ منگنی ہما بلوچی گوشن زامات دارگ۔ جی ہاں۔ یکے گواجارے دیئے و آ تئی واسطہ کلکیہ مقرر بو، یعنی ترا زرتش۔ جی ہاں۔ سمجھے نا؟ پمشا اللہ فرمائیں، لا يجوز الخطبة على خطبة أخيه۔ یکے وتی گواجارے بو، تا آ گواجار پکا نہ بوت، دومی برات آ جاگہ گواجار مدن، باریں ساری ءَ پلانی گواجار برتا، جی۔ آ زرتا یا نہ زرتا۔ یعنی گواجار دیگ و زاماتی کنگ اے شرعاً جائز انت و جائز، جی۔ ضروری انت۔ باقی ہما نام گپت واسطہ پیسہ ہی دیا، مثلاً 5000 یا 10,000 یا جی۔ مندری کجام دیا، اے ہما رسم و رواج ہے۔ جی۔ سمجھتے نا؟ دومی ایش انت کہ منگنیا چی بعد، زامات بوگا چی بعد، جنک بجے یا بچک بجے، آن سرا دگہ ہچی نہیں، پرچہ کہ انگا نکاح نہ بوتا۔ اچھا۔ جنک بچے ہم آئی اجازت دان، جنک گو من نزورانے، بچکا گوشی بچکا اجازت داتے، اس سرا سمجھانا کہ بلوچی سمجھا، جنین رو بلے دشتار نہ رو، پمشی مردم خون خرابہ کنا، جی، اے بلوچی رسم و رواج ہیں۔ جی۔ سمجھے نا، وقتی کہ ماحلہ ترا آ گوشگا منی تی زندگی نہ ٹہی، تو جبراً پدا ہم سور بکنے، پہ ناراضی کہ تو رسی۔ جی۔ تو باید ایں وقتی یک جنین تو دی من پسند نہ ایں تو مردین یہ۔ جی۔ ہمشی ضد مکن گوں تو بگا من ماتم پر من دگہ جنے گا آورتا من کجا قسمتا لکھتا۔ جی۔ آئی تو رضا دیے۔ سمجھے نا؟ ہمیں وڑا اگر بچکا چارے من رندا پسند نہ بو یا من گمشان زندگی گوازن کت نہ کن رضا ہی داتا۔ شرعاً آئی سرا دگہ ہچ چی نیست۔ صحیح۔ واجہ ہمیں سوال دومی حصہ ایش کہ مئے انو معاشرہ توکا ہرچی کہ سور بیگایاں، سورانی توکا یکے ایش منگنی جو استیں مئے کرا رسومات سک باز ہیں۔ منگنی ما یک منگنی جو استیں شریک بوتگ اتاں، اودا جو استیں کولیکیا ڈول و چاپ ہوئی اور جنک کے واسطہ 20 جوڑی گودے آرگ اور یہ 200 سہرے چل رہے آرگ دستا دیگ۔ اور اشی بعد منگنی بعد کہ سور بم معاشرہ توکا، سور توکا یک انچیں رجحانے بنتا کہ آئی توکا کولیکیا بیان کت بھی نہ کنے کہ چی چی بیگا سورانی توکا، یعنی فضولیت۔ اشی اسلام اے بارہ چی گوشی؟ افسوس گپ انت کہ مرچی باندا ما مسلماناں وتی اسلام یلہ داتا، بلکہ مئے توکا کافرانی، ہندوانی یا ایدگرانی رسم و رواج ما آورتگاں۔ و ما سور ہمے اندازہ گران کتگ، منگنی گران کتگ، غریب بیچارہ پریشان انت کہ من وتی منگنی باریں چون بکناں۔ جی، حقیقت ہے۔ و غریب بیچارہ پریشان انت کہ باریں من وتی سورا چون بکناں۔ نو آ دومی فریوشی آئی فلانی چین بلائیں سورے جا تو نابودی ہے تو ہچ سور، آ بیچارہ شرمندگ ہیں۔ باید جی۔ اے طریقہ حرام ہیں، جائز نہ ہیں۔ جی۔ منگنی توکا ڈول ناچ و دوینا حرام ہیں۔ جی۔ چاہے منگنی بھی بھی، چاہے سور بھی۔ چاہے سور بھی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم منع فرمائیں اور اللہ تعالی مومنان تعریف کنے، مومن ہمان کا چی لغویات و ترا دور داراں۔ جی۔ لغوی رقص و سرود و ڈول و ناچ و ہمشاں۔ جی۔ سمجھتے نا؟ تو یکے ایش انت کہ اے ڈول و ناچ یا اے سمجھنا، زیادہ اخراجات کنگ، اے درو اسراف، اللہ تعالی فرمانی اسراف مکنے۔ جی ہاں۔ تبذیر مکنے۔ تبذیر ہمائیں کہ پیسہ خرچ کرنے کی ضرورت نہیں تو پیسہ خرچ کرنے، شخص تبذیر۔ جی ہاں۔ پیسہ خرچ کرنے کی ضرورت ادا ہچ نہیں تو آئی پیسہ ادا خرچ کرنے، ان المبذرین کانوا من اخوان الشیاطین۔ کہ مبذرین شیطان براتن۔ جی۔ اسراف ہمائیں کہ کم ضرورتیں بل تو چی ضرورت زیادہ خرچ کنگا ہے۔ چی ضرورت چی گیشتر آ اسراف ہیں۔ و اللہ تعالی مسرفان دوست نداری آ کہ اسراف کنا۔ جی۔ کلوا واشربوا ولا تسرفوا۔ سمجھتے نا؟ جی۔ ہمیں وڑا سور ہیں۔ جی۔ سوران توکا یک کہ مہر زیادہ کنگ، کہ ما وتی مہرا زیادہ کنا، حالانکہ شریعت حد مقرر نہ کتا، نہ کمی ہے، نہ گیشی ہے۔ جی ہاں۔ بلے اے شی گوشتہ ترغیب داتا کہ ہرچ فہم تو آئی کمتر کنے، اللہ کرا تئی اجر ثواب گیشترا۔ و آ گیشتر بابرکت بی۔ ہرچ فہم کہ تو آئی گرانتر کنے، معاشرے توکا خرابی گیشتر پیدا بوان جی بی۔ ہاں، ٹھیک ہے۔ پرچہ کہ سیریں مردم تکارا کنن، غریبا بیچارہ کس نزوری۔ صحیح۔ تو دگرانی حقا ہو جنگ آئے گوں۔ سور بی یا کہ منگنی بی، اسراف، تبذیر، سمجھنا، معمولی دعوتے بکن، وتی ارد و گرد مردماں شم نانے بغیر تکلف، سمجھنا، ہانا بواریں جی ہاں۔ اور آسان مہرے اللہ ہما وڑ بکن کہ اللہ چہ تو راضی بی۔ بے شک جی۔ کافرانی رسم و رواج یا کافرانی دنیا منا تعریف بکن، دنیا منا ای وڑ بگوشی، اشی تر اللہ تعالی دوست نداری، تی عمل ہچ قبول نبی۔ بلکہ تو مسلمان ہمائیں کا وتی ہر کار توکا وتی اللہ راضی کنگا مقدم تر سمجھی۔ جی۔